La région du Kurdistan irakien est reconnue internationalement pour certains des sites archéologiques les plus impressionnants au monde. Mais de ces sites, la grotte de Shanidar est peut-être le plus renommé. Située dans le district de Mergasur, dans les montagnes de Brados, près du village d'Ashkoudi, la grotte est le site de vestiges néandertaliens qui remontent à environ 60 000 ans avant notre ère. Les fouilles de ces vestiges ont commencé il y a plus de 50 ans et leur découverte est restée l'un des développements archéologiques modernes les plus importants. اشکفتی شاندار یکی کلا اشکوتا هر گرینگ کان نکتن یال سر استی کردستان بلکو لسر استی عراق و لسر تاسری دنیاش دا گرینگیو بایخی خو هيا لبرچی لبروی او اشکوتا لا قولایی 14 متریش اسکپی کریم رو ویلی دوز رایت و بلان چجور مروک مروی جوری نیاندرتال تو جورم رو و لناوچکانی آسیا و لناوچکانی روشالات زور به کمی دوز رایتوا اوی کل میجو باسی دکاتن لهند اکشوین بونمونا لترکیایا لیرانا لهند اولاتانی دورو پشتی ایمیا تنها پاشماوی جیانی مروی نیاندرتال دوز راوتوا بلام خودی مروی نیاندرتال یا خود اسکه پیکری مروی نیاندرتال ندوز را بوا بلام لیرا توان را لسالی 1951 تا سالی 1961 که للاین تیمی زنکوی کولومبیای امریکی کاری هلکولین انزام درا توان را نزیکی دا اسکه پیکری مروی نیاندرتالی لیب دوز ریتوا و هر وها زگل مروفی نیاندرتال در رالف سلوکی که بازدکا داری لبنبانی اشکو تکواتا لو نوچه یا نزیکی 30 تا 35 اسکه پیکری مروفی هوموساپینزش دبینه تو هوموساپینز کن چونه باوانی ایمنه که وکو گورستانک او شوینه بکار هاتیا للاین هوموساپینز کن و میجوی اوان ای هوموساپینز کن در گرای و بوز نزیکی 12000 سال برلی استواتا تاخی بردینی کانزایی بلام میجوی نیاندرتالکان اوکات لسالی پنزایکان لبروی که تقنیات لروی زانستیو و اوکلو پلانی که لمختبرکان بکردهات اونده پیشکوتو نبو بوی او جیهازی که فحصی کربونی چردهی پیدکرا تنها 45 تا 6000 سالی دخین دوا و تا مکزیموم رقمی داده. Un aspect important des vestiges de la grotte de Shanidar est son positionnement géologique unique que Ralph Solecki et son équipe ont souligné comme un indice essentiel pour comprendre le mode de vie des Néandertaliens et où ils ont choisi de vivre. La proximité de la grotte avec la rivière Zab à côté ainsi que sa position exacte et sa taille en font l'endroit idéal pour découvrir des vestiges du passé. اولا که بسرد کوي سلوپکی سلوپکی زور بقوت نیا که روزانه انسان هاتو چوی پیدا دکه هاموشوی دکاتن ازیتی بکاتن دو دبی ارزیه اشکوتکی خاک بی خول بیت اگر برد بیت کاتی زستانان رق دبی اول سرمانو توشی انواعی نخوشی وکو روماتیزم و نخوشیکانی هیسکو اوانت دکاتن و اگر او اشکوتانی که اگر لسر و رطوبه ان هیا لسر و او دیتا خواری مثلا بونمونه اما لیر او حالت من هی تماشا اوانا استلک تایتی هم پیدا گوتره اوانا اوانا با هوی تکانی دلوپا آوکان لسر با خواری لاشکوتکان دروس دبن اها اوانا با تکانی او بلام او آوا ریجی املاحی گلک زورا لکردستان ایما بزوری چایکانش من لبردی لایمستونن بردی لایمستونش استعدادی درست کردنی او استلاکتایتانی هیا باشا و لخوارش اوی که لخوارش بسر و ودنوسه استلاکت مایتی پیدا گوتریتن باشا بلام او شوینانی که او رطوبه و او تکانه هبیتن باش نیه با گنزاو ویروسی هیا، بکتریای هیا، انسان زود توشی نخوشی دبیتن
اوانش اوشتیان دزانی انسانی کونش اوشتی دزانی کنا بید لعشکو تیگ دا بجی تنگ بی تاریک بی رطوبی هبی آوی هبی بلام اوی که من جیم لی بوا و تقریبا او نزی که 8 سالی متوالی لدو یک ام دین لورزکانی دیازیا لهندیک ورز دین کاملا هیچ که هیچ آوی لینیا او بشکانی او بری هیچ یعنی ستا 8 بسروی اشکو تکوش که وزور مساعد لبوجیان تنها او بشه نبیتن که او بشش همو کاتی گونیا استا یک دلو پا آویج نایت خواره بلام اگر بهاره بی او حالت دبیتن لیرا بویه رالف سلوکی پیوایا که ایرا همان او اشکوتی که دیویست همان او اشکوتی که سال یعنی سالا بوکو انتروپولوجیستک بدوی داده گره او اشکوتا اونده گرنگه که اگر لیک کاد دا 50 خانواده لی بجی و هر 50 خانواده آگری تی دا حال بکاتن کس توشی کوخنه بید اونیا بو یکسر اکسیژن لسره چونکه درگای اشکوته که اونده گوره یا اکسیژن که زور دید لبو تهویه و دی اکسیدی کربون لگل خویده بعد بلام لأشکفته کانی ترونی اشکفتی ترمان هیا مساحی ناووی این سایده که اونده گوره یه بلام چون که گیته که بچو که درگاه که بچو که یک خانواده یک عائله یک کس اگر درست بکه هر بخوی دخن که لو دو کلی که درست دبیتن بای او اشکوته تایبتمندی زوری ها با باجیان او دیگه لی او تنها بشه چی بچو که بوله تایبتمندی کنی او اشکوته بسی سلوپا که من کرد که لبشی پیشوا سلوپا چی زور مساعدی هیه با اوی که روژانه بچی جمو جولکانی روزانه خودی لی انجام دی مثلا دروس کردنی لیتیکا دروس کردنی او نیزکانه یا اوانه که به دار دروس دکرا لبر درگاه وین در دادنیشی لبر درگاه اشکوتک دادنیشی و مساعد پانتایی که زور باشی یا هر وحر جیان لی ردیسان لناو اوی ناو راستکی پانتایی که زوری هیا. La partie la plus importante des fouilles de Chanidar a peut-être été l'inspiration qu'elles ont suscitée dans la théorisation de la façon dont les Néandertaliens et les premiers Homo sapiens interagissaient. Le site a complètement changé la façon dont les archéologues et les historiens percevaient le mode de vie des communautés préhistoriques qui ont précédé les civilisations humaines. و اگریان نبوا کچی ایمه لپاشت ماوی جیانی نیاندرتال لچینکان جیانی اوان دیتمان که اگری بکار هینایا و اگری هینای تا شوینی جیانی خوی او شوینی که لیده جی بلام هر وقت گوتمان اگر بو سببی اوی که او کات زورا او استرسا او استرابا اوانی هیچ کامیان نهشت کلشا اجالک کفایت بو لگل خوی بردیاوا با پیکا و لگر هاورایکانی خویدانش و آلوگوری بیرو رایکانی کرد که مروی لقوناغی که و برده قوناغی کتر که مروی نیاندرتالی ایرش توانی تی بگاتا و قوناغا. Les efforts de l'équipe de Columbia ont donné lieu à d'énormes révélations. Ils sont revenus 5 fois, récupérant 9 corps au total. La fouille la plus célèbre, nommée Chanidar 4, montre que les corps étaient parfois enterrés avec des fleurs cérémoniales. و پیش او کمالک بیرو راه بول برای نیاندرتالکان که نیاندرتالکان شیوی جیانه کی وک اجالیان هیا و بنون اگر کسی کیان لیه دمرد گرنگیان پی ندنا و نددا و هر لشوینه که بجیان دهشتو درویشتن بلام دوزینه و کان و هلکولینه کانی اشکوتی شانه در اوی رد کرده و بلکو مروی نیاندرتال خوان هستا خوان احساسا و چی دکاتن مردو که خوی دنیجی گرنگی پیده دا ریو رسمی با جیبا زیده کاتن. Ralph Solecki a documenté ses découvertes, y compris ses notes sur l'enterrement des fleurs, dans son livre de 1971, Chanidar, le premier peuple des fleurs. Solecki est décédé en 2019, mais l'importance de ses découvertes résonne encore fortement pour les archéologues et les anthropologues contemporains travaillant dans ce domaine aujourd'hui. En plus de son importance historique, la grotte est devenue un lieu touristique, en partie en raison de la beauté naturelle de la région.
Il y a encore des fouilles en cours à Shanidar. Beaucoup sur le terrain croient qu'il y a encore des découvertes à faire sur le site qui donne un aperçu du passé.